تعزيزا للمشهد السينمائي المغربي، تحتضن المدينة الحمراء الدورة الثانية من مهرجان مراكش للفيلم القصير الممتد ما بين 23 إلى 30 من هذا الشهر، وذلك تحت رعاية وزارة الشباب والثقافة والتواصل. المهرجان حقق نجاحات في دورته الأولى، وهي نجاحات حفزت على تنظيم دورة ثانية لضخ دماء جديدة للمواهب المحلية، وذلك من خلال بث أفلامهم القصيرة في منافسة متزامنة مع المخرجين الدوليين. ويسعى هذا المهرجان بالأساس لإنشاء منصة لتعزيز إنتاج الأفلام القصيرة، فضلا عن تثمين تراث دور السينما المهجورة في المغرب. أنا جد سعيد بالتواجد ديالي ضمن فعالية الدورة الثانية لمهرجان فيلم قصير بمراكش، أيضا جد سعيد باللقاء ديالي بأصدقاء اللي كنسميهم عائلة العائلة، اللي ولينا اون فامي دو ديفيرونت ناسيوناليتي، مختلف الجنسيات، اللي فهاد لا بيريود اون بارطاج بوكو دو شوز، اون ابرون بوكو دو شوز، كنتعلموا منهم تيتعلموا منا، تناخذوا لا كولتور ديالهم تياخذوا من لا كولتور ديالنا، اي فوالا، اي سافي plaisir de leur montrer notre travail اللي كنديروا هنايا، اي نشوفوا لو travail ديالهم aussi. Et voilà, et hada aussi c'est un pont li kitsma kansmiya un bridge dial tawasol ma binna w binhom. Et voilà, et tanchkor vraiment Ramia et la team qui est derrière diala li qamt bwahed mjhoud jbar bach organiser w fwahed ljou ra'i' fakmani wach. Voilà, chilikin. Salam alaikum, Azul. Bonjour, bonsoir. Kamal Ashkar, moukhrij maghribi, fransawi, ntinghir. Je suis très content d'être à la seconde édition du Marrakech Short Film Festival, qui est un festival fabuleux. J'avais eu l'honneur et le privilège d'être le président Reis Diel Jury l'Aim Lifet. Et donc pour moi, c'est un vrai plaisir de voir que cette aventure continue grâce à sa fondatrice Ramia et toute son équipe merveilleuse qui accueille, je crois, cette année une sélection encore plus pointue avec des films qui nous viennent du monde entier, avec une compétition marocaine. Donc voilà, c'est un bel événement, et c'est un événement qui va, je pense, durer dans l'avenir, Inch'Allah, parce qu'il donne l'opportunité à des jeunes réalisateurs marocains, mais aussi du monde entier, de montrer souvent leurs premiers films, leurs premiers courts-métrages avant de passer à des longs métrages de fiction ou de documentaire. Donc pour moi, c'est un bonheur de se retrouver. J'ai l'impression de retrouver un peu la famille. Je revois des têtes nouvelles, mais je vois aussi des gens que j'ai rencontrés l'année dernière. Et donc vraiment, bravo à ce festival, bravo à Ramia et à toute son équipe de faire perdurer la culture au cœur de Marrakech. Salam alaikum, l'ism dili Mohamed Chaibi, moukhrij moucharik fil mirajan Marrakech l'aflam qasira. Sarahat al mirajan kan f moustawa, awal marra jen hadr leh, jibni bzaf, l'ambiance dilo zwana bzaf. كاين واحد كتاخذ واحد الاكسبيريونس زوينه، كتلاقى مع الناس مخرجين انترناسيونال العالم كامل، كتلاقى معهم ناس مستوى. بحال دابا انا لي شرف انني نجي للمهرجان، تلاقيت مع واحد السيد ديجا الكورميتراج ديالو كان في فيستيفال دوكان، وخدنا الاكسبيريونس وتقاسمنا التجربه بعضياتنا. صراحه المهرجان في مستوى، والدوره الثانيه صراحه غادي يكون في دوره مقبله ان شاء الله، غادي يكون في مستوى. الوغ كنبغي نقول زعما الشباب المقبلين على الافلام القصيره يلتحقوا بهذا المهرجان في مستوى، وتاخذوا بزاف ديال الاكسبيريونس وبزاف ديال الحوايج اللي هما زوينين بزاف، ثقافات مغيره. اول حاجه كنبغي نقول كنشكر الاخ ديالي اللي هو البروديكتور ديال الفيلم سعد، اللي هو نادر الشيبي، وكنشكر الممثل القدير ديالنا محمد خويي اللي هو غني التعريف. محمد خويي من احسن الممثلين في المغرب، عطاني فرصه انني نخدم معاه كاول اكسبيريونس ديالي بروفيسيونيل في الفيلم قصير. فيلم سعد هو واحد الفيلم اللي صورته في وزان في المنطقه ديال الاب الام ديالي، كان تورناج شويه صعيب حيت الاستوار حقيقيه، وصورناه في مدينه وزان في العز ديال كورونا.
فريمون كان تورنا شوي قاصح بزاف باش خرجنا روتوريزاسيون ليكيب. كنشكر كذلك الناس ديال المنطقه اللي عاونونا بزاف، وكان تورناج فريمون بواحد الحب، واحد الاكسبيريونس اللي فريمون ما عمري نساها، وتفرقنا بالبكاء صراحه. وشكرا لكم بزاف وتحياتي. السلام عليكم. شكرا اولا بعد المواكبه ديالكم المهرجان ديالنا من النهار الاول. حنا في هذا يعني في الاسبوع باقي لنا ايام على الاختتام. في خلال الفعاليات ديال الفستيفال الحمد لله المهرجان كان عليه قبول مزيان، يعني جاوا الممثلين المخرجين المغاربه كل واحد ممثل الفيلم ديالو، جاوا المخرجين العالميين كل واحد ممثل الفيلم ديالو، جاوا الناس اللي غادي يكونوا معنا في المناقشات وفي الحوارات. في الاسبوع في خلال نهايه الاسبوع درنا واحد الجوله يعني بالدراجات الهوائيه، شفنا فيهم القاعات المهجوره ديال مراكش، لان يعني من بين التزامات المهرجان هو اننا نسلطوا الضوء على هذا المهرجان، هذا دور العرض السينمائي اللي مهجوره، ونحاولوا نديروا وحاولوا نوعيوا الناس يعني بهذا الموروث الثقافي اللي غادي كنخسروه. الحمد لله الإقبال على الأفلام كان جد هائل، والحاجة اللي كانت هائلة جدا هو الانبهار يعني المخرجين بالمواقع ديال العروض، لان كيف ما قلنا لكم يعني المهرجان مراكش الفيلم قصير هو مهرجان لسينما الهواء الطلق، فيعني من خلال العرض الاول اللي كان في قصر البديع والعرض ديال نهايه الاسبوع اللي كان في عرس مولاي عبد السلام، يعني كانت واحد الحميميه وواحد واحد واحد الاجواء جد ساحره، زادت السحر ديال السينما، وزاد يعني كانت فريمون كانت جد جد ساحره الاجواء. وبالنسبه لنا حنايا هذا هو التطلع ديالنا، ان الناس يجيو يفرحوا بافلامهم ويفرحوا بالمدينه ديالنا اللي هي مراكش، وبال يعني بالمواقع ديالها الخلابه. وجدان خالد رياليزاتريس سيناريست، جو بارتيسيپ دون سيت اديسيون دو فيستيفال شورت فيلم مراكش par mon court-métrage Tinder Streets, Hbel Mouda, d'une durée de 24 minutes. Ça m'a fait plaisir de participer dans un festival qui met en valeur le court-métrage, mais ainsi les réalisateurs du court-métrage, et qui valorise en fait le court-métrage comme genre à part entière, mais pas juste un format sous-estimé pour passer au long-métrage. Voilà. Bonsoir, je suis Yazid El Qadiri, réalisateur participant à la deuxième édition du Marrakech Short Film Festival. Pour moi, ce festival est assez exceptionnel ou assez particulier parce que dès mon arrivée aujourd'hui, je croise un cadre très convivial, harmonieux, un peu différent des cadres qu'on trouve dans d'autres festivals. Il y a des tables rondes, des discussions en arabe, en français, mais même en anglais. Et je trouve que c'est une bonne initiative d'intégrer la langue anglaise dans les débats autour des films. Il y a des invités de plusieurs pays, l'Égypte, la Serbie, etc. Du coup, pour moi, ce festival démarre bien, malgré que c'est seulement la deuxième édition, mais c'est un festival prometteur, et je pense que chaque réalisateur, jeune réalisateur, doit passer par cette expérience, parce que dans ce festival, le réalisateur est considéré comme le centre d'intérêt du festival, contrairement à d'autres festivals. Du coup, on t'intègre dans les débats, dans les conférences, dans les discussions autour des films, autour du cinéma, autour des visions. On a parlé de production, de financement de films, de courts-métrages, de longs-métrages, et ainsi que d'autres formats de création filmique. Du coup, bon courage plutôt pour ce festival, et merci. الدورة الثانية عرفت تدفقا كبيرا لعدد الأفلام القصيرة كما تشاهدون في هذه الصور، حيث يطمح المهرجان إلى تعزيز الروابط بين المخرجين المغاربة في المغرب وخارجه، ليكون موعدا يحفز الإنتاج الوطني في فئة الفيلم القصير.